السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم درش لا يوتيوب كان داوني سنة ودرش شارع عبدك سود ودى يوتيوب كان لاكو وصبت عرفا دا كونسبت دا يوتيوب كان لاك سبسكرايب سار فيديو ولايك سار ايدي يطبو ما عسان تاي اوكي وسكو قدي ما ومالا يا ان ما يوتيوبر كي مالي تي جويل لحاتي درش لي انتو يوتيوبر دا فيديو اشو راشن كان بحيو ايو انا عدنا مقعان تو دو شيقين مالا وحا فيعنايد ان وعاويو مادامي سو كوريان ومعنا إلى هذا السبسكرايب وصارا فيديو شدو في عينين معنا هذا ميودح ويان إنو عاوي ويان دادك كلا معنا كوسي عما تا لاميد كعبا مويان اسكو تيمو مانا دوكما كي فيديو عركا دا دادر فيديو عركا يسو سمي عمرها قبل يوتيوبر اي فيديو وصو سمي سي فيديو انو حا ويان وردك دك اشيخ بدادو ايان نعيمة وباد محاد احمر عدد سرعة فشل درس لعبدي انا او حاسا قوار ميشا مكرسا مرها فيديو اسا وداور نابل اوكي هلا هلا وحن أركي شيء غبت بعد قطط عمبارين هي أوله هبل إيه هبل وها وحن كي عيبه هذا يا بنان كين يا أما با وح عيب كي هي درس لأيوه استمر كاس أيه ذا درس لأيوه ربا إنه عمبارية وده هذا عيب ما هي أنا ما راح وين كتجين لكن أو تايتل كوم بوحك سوبر مقرر ساي ميمدو حياة يوم حياة مجتي نمع سنة لكن ميمدو حياة كرياتون تيش لعبين في ذلك العام ولا انت عمي مقرر ساي مكاسي وانو دادك مركي آد سو قادتت دادك هي مركي آد سو قادتت اما هاكو عاين اما هاكو اماناني انا چانل كاغا آد كشيتت مبعوض ايا وناكسان ايو اللي هاي بل هورتا انتا ايني فاهفاهين السلام عليكم ورحمة الله وبركاته ولا لها قارقة يكو حرين شرم كنعين وبعد مال مهوال سواي الحمد لله ويرحن صدي إلهي نواي عافية الحمد لله انت لمنا الله يدى ميسترو انت حنوصرنا الله عافية عمر جاري عباد سوبنا الله اسكو كينا وضسية رنتي رنت ركا من نحسا ايان مغل جري ان ريكا لي الله بسود وواذا هده سبسكرايب كي شارك يالله اكتر محنكو إرواد كم هتنتي انتي إصارتي inta soo socotay soo dhawow like na ku sii oo waxaan ku yiri subscribe ka dhac ku sii oo waxaan ku dhahay naana ka sii ma garateen ee waxaan dhageystay sheekh badbaada channelkiisa mar uu lahaa ee darisle ayaa muxuu ahaay dad uu soo qaatay ama ha caayaan ama ha amaanane waxe ceebtiisa ah ma soo qaata carashan horta qofka asaga jooskiisa iska leh balse laakiin aniga ahaan runtii weligay iyo allahay ma ataagin waxnana ma aragta kama aan sheegin laakiin runta rakaman xisaal yiri soomaaliye ani asaga waxaan dhex maray jeedina maleena qoraaladan ayaan dhex maray ani isaga ma keydin laani iyada ma waayidi bibaada wagaana saaxay wala aqal taamin ani ay moodina inta cala u duubay iyo inta qoraal u diray ma maleysa kartid waagi aniga channelka een ma aragtay dhibaatada iiga dhacday ee laygu xujeeyay een ma aragtay sida qof cusub oo kale subscribe ki iyo ma aragtay iyo saacadahi oo qof walba ee Soomaaliweyn oo dhan ay iga naxday ma garatay asagii oo Kenya la joogay oo lambarkiisi aan helay ayaan wacay waxaan ku iri ee sheekh badbaado assalaamu calaykum wa calaykum okay gabadhani markaa isaga ku tiri caawi markaa taasi wax soo dhaawac garanaa wuxuu koolan doonaa kuma caawinay markaa idoo sabta fiidiyo u sameeyaysaa laakiin mid baarita kale oo raaya caawinta horta hadii aad hal qof oo caara tahay oo youtuber ah kumanaan kun oo qof ma caawin kartid ma garanaysaa simku waxa la mid tahay adigu intaad meel soo istaagtid tirayid bilyaneerinta adduu ku nooli maxay bilyaneeri leeyihiin oo ay dadka kale la gaajoonayaan maalaha taasoo kale la mid tahay ma garanaysaa taa waxay ka wadaa hal qofi intaasoo kumanaan ma caawin karo mana hal youtuber intaasoo youtuber ah oo yar dee ma soo qacan qaban karo taa waa ogaatiin ma garanaysaa laakiin se haddii uu hal qofi ku yimaado ku yiraahdo waa taas ba jibtay saasi saas ba rabaa inaan sameeyo maxaa xala dee kulli wuxuu baad la samayn kartaa maraad video la sameeyso youtube channelkii soo dhigtiin maraad dee tiraadid video ila sameeyso aan tee description ku soo dhigo channelkaaga maraad video wiisa ka hadashid maraa wuxuu baad la samayn kartaa ma garanaysaa salaam waxaan rabaa inaad i caawisid dhibaatadaas ayaa ay ku dhacday casir baan ku jiraa ayuu dhawaa tukanaa kugu soo celinayaa haye haddana maqribkii oo kale adiga iyo casir intu dhexayso alleelehe waxaan iri saacadaana kale uu ka soo baxaan ku celiyay iga muusa qabanin ma waxaan ka wacay wasaako waa uu iga qabtay shib ayuu iga dhahay shaqa ku jiraa ayuu igu dhahay haddana wuxuu iri muxuu ahaa ATN maxaa dhihi jiray mar walba daruufo ayuu ii sheeg markii dambe af buuxa ayuu wuxuu igu dhahay anigu dad ma saacideyn karo ayuu igu dhahay ma garateen anigu dad he ma saacideyn karo
لماذا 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 أنا والله أنا بين شيء ما دير اسمه أك أك هدينا تلفون كم باقي راح عليه سنة ملينا يا أرت أنا أك إنك كشيء جاي وحي أنا كده هاي وحنا كده هاي إن أنا دير وح إرني سوماليا تبعتها نينجنا الويل نبعتها هاي تبعتها داستا يبغى بسطتي هاد عدد كأدو هو كاسة تاركتين أيام ملينا يا عادي حتى وانو وعي وحنا ده هاي een maxay tii dhor jeer ugu damiyo ugu jaray waxaan dhahay sheeydaan aan dha waxa ay een uu ku sheegay ninka waxaan ka aaminsan aniga sheekh aan anina aan caadi ahayn ama dadka ee kan li live ko sheef oo maala ama taayir dhaxgelin ilaakiis aad muddo ah weeyaan in uu u diiday in uu wax u qabto oo wali ma garanayo waxa uu qabanayo waxa weeyaan inuu dadka u sheegay inuu subscribe u saaraan mise waxay fahmi weeyse youtube kala lacagta lagu xiro waxa soo kala garab weydista garab kalena kama aan rabin إن أم عنا أوي عاوي أما ما ركت إن إجا عاوي دنك يوتيوب كم قرتين وكاسا إن وحنا كيري وحنا يجو يري واتاسا ورال كاس وات أركتين أم ملينا يا ورال كاس وحنا يجو يري إن حتى وحنا أدري تشانل كيجا أدري وكاسا فيري وروا وري ورسينا وكان أيام كنا ما قرتين يا أنا جي كل جواب أيات شق بتبادو يعاون ويسي سو مالوين يا أنت إله المعركة قلب قدرنا حرس قلي أيها يعاوسي وتشن الك إله كسكو أيها جي بتبادي الله جي بتبادي لك أيها سو مالو اسكون حرس الطاو اللي أجي هاي ما قرأت أديك قدرنا كإلى جواب أو حتى مالين مال ما كم يد الرب أك جنبري اسكون مال أيها كو ذا كو كو ذا جنبنا أنا هذي طارونا يمك كالي يمك بتبادو ما كارون كالو طبعاً كنت دقيقة كاميرا تور في الجديد تتكو واحد من الأميسين كتام كلام ساعة ملا واحد الأميسين كتام القف حنتاي واحد الأميسين كتام القف في عنتاي واحد الأميسين كتام لا ملا واحد دون تبع الأميسين كتام صعب تعوى طبعاً دقيقة أن روش هذا كير جويسو ملا سنت توقع لي كرتا أنا كمان على يوتيوب ردي واحد مك أنا بدنا كمان على يوتيوب إتام ورني لكن سي طبعاً دقيقة قف والبابا نروشي سدوي هو كده بدري كرا ما قف يا عوس كده كرا هدو في أي قف حوس كده كرا يا جهرين تلاف كمر كرا ليك خبط مر كرا ملا هنا قف ووح كلا كرا وأم ودي رو ملايين سعيد بديت كله ويجو جرى ويجو دمية دار جير حنك وعوس أبك نانا إيجا ده مر كده ما نهدي حكو ما قف كرا ليك ولا ما قرت هكذا ممكن نقول لي مر كلا هل قف يوتيوبرا دمول عارين كرا كان تاوي ده وقتي لأن أنا أنت صبح أم رأي حيت جنال كنا اللي بتبعد ست ما دام كون سبسكرايب كاني أفر كون هو شو ورس ست قف عصب لي وسوي حجي عم جنال كعجوا ده لو منايا عن بهاي درت أيا أبو عاد نحريس وحاس ده قف شيء قوي قف وده دوا وكون حريص مدونا ما قرت ما حي وحجي بلا ده بتاعك عديد كمان تاني مكمل أي واحد جديد وحويهن مركب هرب ده اللي كمان يسوي هذين يقول كه إن ولاد تريس لعبدي محمود ضد كع وقولن لي سبسكرايب صار يوتيوب هذا كان مرك عيدو تاسع كحرام أبو حيلاد هاي أم بعدين مدرس لعبي تاكو هاي استو تيسو قوم مسمعيو هذاني مكانو ربع إلى أن بيا محكاك شو مرك وراء سوى أنا تندم ياتي أوكي ويرى أذكيين بيا اللي بكير دوين بي ودنكي ساز أول كتاع ويرى تشيسين يمكوا كير دوين بنا مرك وراء سأدو بحكي كل تكان كدبنا تكوشة بكوا تايو مكارو بس